إذاعة إرنا الدولية صوت أريتري مستقل. راديو إيرنا ناصا دمسي إرتراويان علتاو زينا فرنساويت كلب كوفيديس إرتراوي تقداماي بشكلتا ناثنائيل برهانه أبزور فرنسا بزرع بقعات نتوسخي كلتا نايك قدم وقتي مسأنا ختصنح وعلان نوحات اللو غازيت أليوكيب أبز الزرق حتى حبريتا أكايدي سرحتا كلب سيدريك فاسر ببقعاتي إرتراوي تقداماي عقب مخانو تقيسا ناثنائيل برهانه قدم ورحيا بسغايده قدم بشكلتا زور فرنسا أب عسرت مدرخ بزرع بقعات صعرنيا تقداماي وي كومباتيف رايدر تبايلو ناب بوديوم كمز ديبي فلات شامبيون إيرترا زغونه ناثنائيل برهانن دانييل تغلايمانوتن دحيرا ناب دايمنشن داتا مزغيرت دوب أفريقاويت كلب MTN كوبيكا تتصنبيروم أب ناي 2016 قدم بشكلتا زور فرنسا مستافو مايرسعن ناثنائيل برهانه بزيكازي أب 2017 أب جيرو إيطاليون تساتيفيو أب كم بعل فولتا اسبانيان كالوت ونس تساتف ناثنائيل برهانه حدا كابتوم بدرجة إيرتران أهجورن قولي حمز الرأيو تقدمتيو أقدموا أب 2010 أبال فرنساويت كلب إيروب كارز نبره ناثنائيل برهانه أب جابون أب زكايد أب أفريقيا بعبيتو قدامي درجة سرع قدم أميسا بونغو معواتي ذكر مس كلب كوفيديس نغلته ناي قدم وقتي كسلف وعلو واحد ديس زلو ناثنائيل بقعتو بخمز زلوان تقصيلو أبز متصعمت أبزور فرنسا كساتف تتصبيتالو إيرتراويان نابزور فرنسا ساتفو ناي مجمريات سلمتي أفريقاويان تقدم تبرئس مخانم ناثنائيل برهانه أبزي زور ببزحي بمستافو بدرجات سلم أفريقا قدامي تسريعي ركاب زور فرنسا أب قدم بشكلتا بعبيتو بدرجة علم قدامي سراع تشاينا لعلي ربعي بليون دولار زتقمته اندسترياوي بارك اب إثيوبيا كثما أداما كتانس مخانا أديس آباز مدبرو امباسي تهاجر حبيرو أقلقلت زينا تشاينا شنواب زغرب حبريتا مسرت ات بارك اب مفرايا قحون زدبات كالات نوفري زعدم كوينو 85 ميتاويت نايت باجت بغطتا كان منقسي تشاينا بزركب لغح كموليو اتزرف دما منقسي إثيوبيا كموليو اتيا 100 هكتار سفحات مريت زدكون اندسترياوي بارك نلعلي 25 شح زيغاتات إثيوبيا ناي سرح عدل كفتر تثبيتي قبرلوم مهنا بارك أمود داتا وارح ناي زعم الجميرو عب 2025 كزازم مدب تتحيزلو الله أغدي موابتا كتما منقس تشاينا زمولو 246 مليون دولار لغاح اندسترياوي بارك تهانيسو عب تكمتي 2018 كمز تمرغي ذكر ኢትዮጵያ ኣብ ህንጻ መጓዓዝያን ንግድን ዘተኮረ ሓያሎ ወፍርታት ተካይዱ እኳ እንተላ ዝበዝሐ መዋላታት ካብ መንግስቲ ቻይና ብዝርከብ ዘሎ ቢልዮናት ዶላር ልቓሕ ይካየድ ብምህላው ነታ ሃገር ግዳይ ቁጠባዊ ፀቕጥን ጽግዕተኛ ቻይናን ከይገብራ ተንተንቲ ቁጠባታ ሃገር የጠንቅቑ أمباسادر كاميرون ناب إثيوبيان حبرت أفريقان جاك ألفريد دومبي أب أديس أباب زركم من برغزو مويتو كم سرغبه مع كانت زينة هاجر حبيران أتي حدا كابل علو دبلوماسي نياتات كاميرون مخانو ستقص ألفريد دومبي بسوني 10 تغلتن حسن مويتو كم سرغبه زرغاقت منيستر قدات وطاعت هاجر تنك موتو يحبران سوسان كلتن عمد زعدمي وامباسادر دومبي بترغاغامي حمم بمنبارو تنك موتون حمام كخون كم زغيل قمتات الله انتقون زيادة مرمرا كقبرلو تريسا ناب هوسبيتال تلايخ الله كبرات سمعتنا زينا أبزي في الصم إذاعة إرنا الدولية صوت أريتري مستقل. راديو إيرنا ناصا دمسي إرتراويان داغماي سلامتنا تقبلوا زخبركم سمعتنا قتيلنا ودخرن زلاخلنا صحف حزنا لكم كنقربنا مكتالكم نعدم هذه إذاعة إرنا هنا إذاعة إرنا الدولية. سبحات إفريم أنقع بهوت أنحكا أبز زحلفة معلتات دهايتي بزي تفلت وصبات أبزي تفلت كونتات بزي تفلت مغنيات مدقعت وريدو أو هوسبيتالات هاجرات عرب حكمنا وأقل قلوت كرك بزي أنحاء جنرال سبحات إفريم دهاي مسرقبنا
ዝተፈላለየ ስምዒት ደቂ ሃገርና ክሰምዕ ቀነ ብወገነይ ጭድድ ፍንጭ ሐለ እንቋዕ አይሞትካ ወዲ ኤፍሬም እንቋዕ ብህይወት ጽናሕካ ድማ ኢለ ምክንያቱ ኣብታ ታሪክ ደቃ እንዳበልዐት እትነብር ሃገር ታሪክና ካብ ኣፈጸምቱን ተሳተፍቱና ክንረኽቦ ንጽበ መንቀሊ ጽሑፈይ ታሪክ ህዝቢ ኤርትራ ወይ ጅግንነትን መስገደል ህይወት ዝሓለፈ ገድልን ንምትንታን ኣይኮነን ንሱ ዕድመ ጸጋ ዝሃቦም ወይ ከዓ ተረኽቲ ይርክብሉ ይኾኑ ኣነ ከተኩረሉ ደልየ ዘለኹ ነቲ ዘርከብ ኩሉ ነብሰይ ፈሊጠ ፖለቲካ ሃገረይ ክርድኣኒ ካብ ዝጀመሩሉ ግዜ ትሒዙ ዝተረኣየ ፍጻሜታት ብፍላይ ከዓ ምስ ጀነራል ስብሓት ኤፍሬም ብምትእስሳር ክሪኦ ይደሊ ክቡር ጀነራል እቶም ላዕለዎት ሓለፍቲ መንግስትን ህግደፍን ዝነበሩ ነዚ ፕሬዚደንት ልጓም ንግበረሉ የብስሐሎ ደጊም ዲሞክራሲያዊ መንግስቲ ክንክተል ይግባአና ኢሎም ክትጽንበሮም ምስ ሓተቱኻ እዋኑ ኣይኮነን ኢልካ ነብሶምን መርገጺኦምን ዳግም ክፍትሹ ገሲጽካ ኣፋኒኻዮም ሰሚዐ ሓቂ ድዩ ነቲ ዝነበረ ፍጻሜ ሓቁ ክትነግር ብህይወት ተሪፍካ እንተለኻ ንርእስኻ ክትፍትሽ እምሕፀነካ ብጅግና ወዲ ዓሊ ዝተመርሐ ይኣክል ንምልኪ ቅዋሚት ተግበር እሱራት ይፈትሑ ዝብል ጭርሖ ዘልዓለ ሓይሊ ሰራዊት ንምብርዓን ሰራዊት ኣብ ምውድዳብን እቲ ዓንኬል ምንቅስቓስ ጸቢቡ ክተርፍን ልዑል ኣበርክቶ ከም ዝገበርካ ሰሚዐ በዚ ከዓ መስዋእቲ ናይ ትወዲ ህዝብን ማእሰርቲ ናይ ሓያሎ ሰዓብቱን ከም ዝተኸተለ ኩልና ንፈልጦ እዩ እሞ ድሌት ህዝቢ ኤርትራ ከም ዝብርዐን ብምግባርካ ሓበንዶ ተሰሚዑካ ናይ ሓቂ ስምዒትካ ምስ ህዝብኻ ክትካፈሎ ብህይወት ተሪፍካ እንተለኻ ዳግም ርእስኻ ፈትሽ እዚ ሬድዮ ኤረና ድምፂ ራድዮ ኤረና እዩ ውልቀ መላኺ ሃገርና ካብ ቦታ ናብ ቦታ ካብ ሓላፍነት ናብ ሓላፍነት ክርተት ከብለካ እንከሎ እሙን ሰዓቢኡ ኾይንካ ክሳብ ዛለይቲ ሎሚ ትቕጽል ኣለኻ ምስ ሞያኻን ብቕዓት ተሞክሮኻን ዘይሳነ ዕረ ፍጹም ርክባብ ዘይብሉ ኣብ ማሓዳሪ ከተማ ገይሩ ክሸመካ እንከሎ ከም ውርደት ምንእኣስ ወይ ጸርፊ ዶ ወሲድካዮ ዋላስ እሺ ጐይታይ ንስኹም ኣብ ዝበልኩምኒ ከገልግለኩም ድልየ ብምባል ሰጊድ ሰላም ኢልካ ትዝክሮዶ ኣብ ማሓደር ስመራ ምስ ኮንካ ቀዳመይቲ ዝወሰድካያ ስጉምቲ ዋጋ ገዛ ኽራይ ብሸውዓተ ዕጽፊ ክውስኽ ከም ዝገበርካ ምስ ዋጋ ኮሚደረ ብምውድዳር ከተብረሃልና ኸኣባ ፈቲንካ ሓርበኛ ቢትወደድ ኣብርሃ ንኢስያስ ዓብ ስግኣት ኮይንዎ ኣሎ ኣልዒልዎ ዘሎ ስነ ሓሳብ ካብ ስልጣንና ከኣልየና ኢሎም ዘንቀሉ ሚኒስትራት ነበር ኣማለድቲ ኮይኖም ንቢትወደድ ካብ ዝረኸቡ ሓደ ኢኻ ነርካ ሰሚዐ ንኢስያስ ተንበርከኽ ምስ በልካዮ እንታይ በለካ ትጅግና እዚ እውን ዘይተነግረ ታሪኽ ኣለካ ብጻይ ጀነራል ጸንሓልና ዳኣ ብህይወት ሎሚ ህዝቢ ኤርትራ ሓመድ ድፋጩ ልሒሱ ከርተትያ ህይወት መሪርዎ ፋሕጭን ግራሕ ኢሉሎ እታ ምእንቲ ስድራ ቤት ክትተሓቆፍ ኢልካ ዝተጋደልካላ ናጽነት ቀንዲ በታታኒ ስድራ ቤት ኮይና ክትርእን ከለኻ ዝህበካ ስምዒታይ ነገርካናን ጌና ጸንሓልና ዳኣ ዝኸበርካ ጀነራል ካብ ብዙሓት ብጾትካ ዝነበሩ ዝስማዕ ዕላል ንፕሬዚደንት ኢስያስ በዳይ ሕቶታት ከም እተቕርበሉ ዝበለካ እሺልካ ከም ዘይተቐበል ንዘይኣመንካሉ ነገር ከም ዘይትፍጽሞ ወዘተ ዝብል እዩ የቀናጅውኻ ደኣ ኸይህሉ እምበርና ዓይሲ ዝረኣየኒ ነገር የለን ወይ ከዓ ንግዜ ገዲፍካዮ እንተኾይንካ ግዜ ኩላትና ዘይንውንኖ ግን ከዓ ንኹላትና ዝወሃብን ዝኽላእን መስፈር ስለ ዝኾነ ኣብ ትሕቲ ቁፅፅርካ ኣይኮነን ግዜ ይብልካን ከይትኸውን እንተኾነ ህይወት ዳግማይ ዕድል ሂባትካላ ምስ ህዝብኻ ተራኸብ ድምፂ ህዝብኻ ስማዕ ኣውያቶም ይሰቆርካ እንቋዕ ከዓ ብህይወት ጸናሕካ ዘይተመለሰ ሕቶታት ብዙሕ እዩ ዘሎ ኣብ ዘበነ ገድሊ ዝተዋህበካ ናይ ጅግና ማዕርግ ዳግም ከተርእየና ንጽበ ወዲ ኸረን إذاعة الرنا الدولية صوت أريتري مستقل راديو إيرنا ناصا دمص إرتراويان